سی پیک ءِ شہرا کہ گندیں، لبز سی پیک ءِ ہمودا وشیں کہ اودا سی پیک ءِ ہستیں۔ ما اسلام آباد ءَ کہ سفر کو، سی پیک ءِ روٹ کہ ما ڈی I Khan ءَ چہ دیم the, ما زانیں واقعی اودا پہ اسلام آباد ءَ سی پیک ءِ ہستیں۔ ادا نام گرگ سی پیک ءِ منی ترا کو بلوچاں مزاکے بی۔ سی پیک ءِ سر کسے ادا گوادر ایں، بلے روڈ ءِ حالا ما شما گندگا ایں کہ سی پیک ءِ جند ادا کجیں، سی پیک جاہ نیت ایں۔ اے ہما ایردستیں ریاست ءِ جوڑ کتگیں سرک ایں۔ ہمے پشت ءَ بلوچ ءِ ہما گوادر ءِ جاہمنندانی لوگاں کہ انگت آپ ءِ تہا ڈبتگ۔ چونکہ استعماری تناظر ءَ وہدے کہ تو جیڑ ئے، تو سوچ ئے، آئی ءَ را تجزیہ کن ئے، تو آئی ءِ بنیادی نقطہ اے کئیت کہ آ پہ وتا نوک نوکیں کالونی شوہاز کن، نوک نوکیں کالونی شوہاز کنت کہ نوک نوکیں پروڈکٹ ءِ واسطہ ہما جاگہ ءِ مخلوق ءَ را یک بنیادی چیپٹرے بدنت کہ آ وتی استیں آسیدگ کنگ ءِ ہاترا، آسیدگ کنگ ءِ ہمراہی ءَ آ وتارا تونگر کنگ ءِ واسطہ یک جہتے بگیشینیت۔ وتی وطن ءَ چہ ابید دگہ ہچ جاگہ مئے گوما زندگی کنگ نہ بیت۔ ما وتی علاقہ ءَ، وتی ملک ءَ، وتی شہر ءَ ہچ صورت ءَ یل دیگ ءَ تیار نہ آں۔ چوشیں ہزاراں ہور و ہرگ، گوات و توپان مئے سرا بیت، بلے ما ادا نشتگ و موجود ایں۔ ترقی ءِ کجام کجام دعویٰ کہ ادا کنگ بوتگاں گوادر ءَ، گوادر ءِ مہلوک ءِ واسطہ پرشاں ہچی نہیں۔ اگاں پورٹی گوشے یا کہ دگہ پروجیکٹانی تو ناما بگرے کہ میگا پروجیکٹ، گوادر ءِ عوام واسطہ پرشاں ہچی نہیں، شہریانی واسطہ۔ ہاں، پنجاب واسطہ ہستاں، پنجابی چاہاں فائدہ ہم زورگایاں، زر ہم چہ پنجاب ءَ روگایاں، پورٹا کہ آنی ملازم نشتگاں یا آ دگہ پروجیکٹ ہستاں، پنجاب ءِ ملازمین کارایاں، پراہانی واسطہ ہستیں۔ بلے اے ترقی، اے سی پیک، اے پہ بلوچ ءَ نہ انت، اشانی واسطہ ہچی نہیں۔ زند کنگ صرف ساہ ءِ روگ و آیگ نہ انت۔ زند سکیں بلاہیں چیزے۔ تا ہما مردم زندگ گوشگ بی کہ آئی ءِ ضمیر زندگ انت، آ وتی کش و کرا وتی مردمانی بزگی ءَ چاری، گڑا وتارا راج دوستے کن۔ اے بزگی ءِ ختم کنگ ءِ واسطہ وتی جند ءَ ہلاس کن۔ گوادر، شہید لالا امیر ءِ جاگہ، شہید کامریڈ قیوم ءِ جاگہ، رحمان عارف ءِ جاگہ، شہید احمد داد ءِ جاگہ، و ہما ہزاریں بلوچ شہید کہ آیاں بلوچ زمین ءِ رکینگ ءِ واستہ وتی ساہ ندر کتہ۔ مرچی کہ اے گوات ءِ توکا ما ساہ کشگا ایں، مارا انچو محسوس بی کہ ما ہمانی گڈی ساہ کہ ہما ساعت ءِ توکا آیان وتی ساہ ندر کتہ، ہما گڈی ساہ ءِ توکا، ہما گوادر ءِ توکا ساہ کشگا ایں کہ مئے نمیراناں وتی ساہ کشتگاں۔ و ما آناں محسوس کت کنیں، ما آنی پرواہ کت کنیں۔ مرچی مارا انچو لگی کہ ما وتی نمیرانانی سرزمین ءِ توکا اتکگاں۔ بلوچ ءَ اے زمین ءِ ہاک ءِ گوما بھی مہر کتا، اے آپ ءِ گوما بھی مہر کتا، آئی ءِ مہر گوں اے زمین ءِ گوما بندوکیں، ہمے تیاب ءِ گوما بندوکیں۔ بلے ما چاریں انچو کہ یک ظالمے و قابض ریاستے استے، گڑا آئی ءِ پندل بھی بازاں۔ آئی ءِ مستریں پندل اے بوتا کہ چے وڑ بلوچ ءَ را ذہنی حوالہ ءَ کرپٹ بکن، چے وڑ بلوچ ءَ را لالچی بکن، چے وڑ بلوچ ءَ را وتی دود و ربیدگ ءَ شہ جتا بکنت۔ غرض کہ مطلب اے مردم بزگ کنگی آں، گوادر مردم بزگ کنگی آں، چدا کشگی آں۔ شہرا چہ چون شم بزگ کنے کشے، آئی واسطہ مختلف ہنر سازگا آں۔ راہ بستا کہ شہر درو آپ آ بی، آپ راہ بستا، مرچی شندرویں شہر شما دی آپ آئیں۔ اے وڑ ساتیا آپ کشگ بی، آہاں گیشاں چہ گیش تنگ کنگا آں کہ کجا بکشنے۔ ہنچو کہ من ساریا گپ جاں، مرچی میڈیا زمانگے مہلوکات سک چو چیزاں زاں۔ وگرنہ اگر کوہنیں دور بوتیں، و اے چیز مرچی مبوتیں نا، ایشاں بالکل اے مردم یا بر شہرا کشتاں، پشتا شہر گپت، دوبارہ پدا مردم آئیگا ہم نیستاں۔ پرچہ اشانی ترقی ہمشی کہ شہرا دیما بلڈوزر کن، ادا بلا بلا بلڈنگ بباں، مہلوک اشانا نہ لوٹی، اشانا زمین ٹکر کاریں، اشی واسطہ انشاءاللہ بلوچ راضی نہیں۔ تا ہما روچ اشی ریاست جوڑ بوتا، اے ریاست مستریں کار ہمے بوتا کہ چے وڑ بلوچ را بیزار بکنے و در بکنے۔ مرچی ما و شما بچاریں، اے چنڈ چنڈ ء شما کہ وتی لوگ انش در اتکگے و ادا اتکگے، اے چنڈ چنڈ ء توکا کہ ایشانی مردم کہ اوشتاتکگاں، اے اوشتاتکگیں مردم ہمے وجہ شہ ایشانی سپاہی اوشتاتکگاں کہ چے وڑ بلوچ ء را بترسینے، چے وڑ بلوچ ء دل ء توکا ترس ء پترینے کہ بلوچ ہچ وڑا مہ روت، بلوچ ہچ وڑا یک جاگہ مہ بی، پرچا کہ آئی ء واسطہ مستریں کہ ہما آئی ء تو گوشے ترس ء بیم ء آئی سے کہ بلوچ یک جاگہ مہ بی، بلوچ ء ما یک جاگہ بوگ ء واسطہ میلیں۔ ایردستی ء بازیں رنگ است اور ہما ایردستی ء مستریں رنگ ایشیں کہ آ ہما کہ راج استیں، قبضہ گیریں کہ راج استیں، غلامیں راج استیں، آئی ء را